سلام كم يمسكم خبركم تقاتلتي ساعة شعة أقيلون لومي حامس إسران شعة المسكر مستدالة زينا وشتون وطعن حيننا لكم قريبنا لنا بيتروس منكسي أرسل زينا هوسبيتال باصع زمناو مسارحيتات بموداد زهوا أقولقلوت يسفح الله عب بيت تمرت وارساي كالو مسرح ممهارن مستمارن بصفتي سلاسل كم زلو تحبيرو عب نوزوا دقا بمبزاح بمرط زرد النشدة تكوراستو مرطو هايبو مغتل بريزيدنت أمريكا عبدو كوريا زكايدو تعودت نقلولا حاسد سيد كوريا زكادد مخانة تقليسون واننت اوغندا زغانة هليكوبتر بديمقراطية ريبابليك كونغو بمودعة 22 سبات مويتم تباهيلو أمريكا مس دسيتاوان هاجرات باسفيك كل مدى زمدنا بدنفع تسرح كم زلا تقريصون هوسبيتال باصع زمناو مسارحيتات بمودادا قديمو زي نبرا أقولقلوتات بمتتاوز تمال إسراح يعمم كم زلا تحبيرو نتصبصاب وكيل رينا إبراهيم عمر ميكال حدقو هوسبيتال باصع عبز عامت زتفلالي زمناو مسارحيتات بمعطا أقولقلوت يسفحني معبلن كم زلو ميديكال دايركتور نايت هوسبيتال دكتور زومي موكونن قليصوم نيري نابزها بحاوريتا دكتور زومي تواديدو زلو ديجيتال أو مسارحيتات موصلتاني تتصنح حسرتات نمملا ببوانو كجبر زصنح صعري مخانو بمتقاس مزلو اخول عقمي مويوانن وحس قر مدحانيتن نبرتي استمال اغلغلوت ناب زهبلو درجات تسغاغيرو كم زلو حبيرو ات هوسبيتال ابز وانزي حفشاو حكمنا مطبحت عيني لابوراتوري اكس راي الترا ساوند حصوص رادييتن كالن زتقالل اغلغلوتات اب مهاب كم زركب تقيشو دما مدباتكم زسرتو كبابياو صريت اب محست عنا حبرتسب عبيا بركتو يقبر كم زولا رديو ابز حلف الشومون تاوارح كابتو اغلغلوت زرو هواسات 10,000 زيغاتات 900 دقيقه زتحكمو ناي مراي صقم زنبرم 3,000 كم ترايون 310 مطوحتي كم تغبرلو من سحبر دكتور زومي اب مصاي زحشا اغلغلوت نمهابت صعري قصال مهانا نصيرو هوسبيتال باصعن كتما باصعن كبابيون كمون نونو زواتات قلعلو دهلاك فورون قل كفال شعبن يقلقل ورحوا عصير زلو مسرح ممهارن مستمارن بصفتي سلاسل كم زلو تحبيرو وكليرينا موسيقي دانن بملكع صبصاب نزدالو تحستو دانايت قبريوت كتقربين سروع أكاديمية وتمرتي عام 2022-2023 كاب اتجمر كالا أي ورحة أو طيرا زلا أبسا واتركب كالا أي درجة بيت مرتي وارساي كالو مسرح ممهارن مستمهارن بتصفة السلاسل كم زلا دايركتر تا بيت مرتي ممهر رؤسهم قبريوات حبيروم زاقيت أستات 400 ممهران كم زلا كابزي دما أتوم 300 شوعة أبوك التاوي مسرح ممهرنا زساتو فزلو مخانم زقالت ممهر رؤسهم نتمهارون محجاز أبرئستي أبيت مرتي زوهاب سرعة مرتي أمنبر تمهارو توسخت مرتي كم زوهاب أرديهم أب شاد شاي سومينا إحنا زلنا أبدي شدش سومن زي بزح نقدر يمكشفون خيلهم زلوا بزح على عامة بالمنظار أنا أصيرنا هنري أنكلنا أبدا عمزي بزح لو تيو زلوا ناي كافرج جزية مالتي جزية كوساني تمرتي أز بيت مرتي بخلت عينت ملكي أنا واحدة بتسرعة مرتي كابسوني كسب قدام نهب مالتي بتحدها بتوتوريال ملكا كا أمن برناي تماري وهاب لذي إتي سرعة مرتي نع 10 تقفل أم مهارو إتي توتوريال كا كابتاش عايك سب 10 حدا خفل زلوا بحر دار كابس 10 مونتين كابس 10 تقل زلون سرعنا مصنع تجزيله بيصنع يوم تمهارو بحر ساعات 10 تزلقن تمهار كم دليتهم تدليهم يدقسو تدليهم يصنع بناتهم بروجرام مالتي تمهار أبصب كنا هاتهم زلوا أبصب مود يومون زلوا كريم كلنا تقدسنتهم
ጽቡቅ ዘሎ ተማሃሮ ዝውከስሉ ቤት ንባውን ከም ዘሎ ዝገለጸ መምህር ርእሶም ንዝበለጸ አገልግሎት ግን ከምቲ ኣብ መንበሪ ደቂ ኣንስትዮ ዘሎ ኣብ መንበሪ ደቂ ተባዕትዮ እውን ቤት ንባብ ንምትእትታው መደብ ከም ዘሎ ገሊጹ ዲፓርትመንታት እንዳተኣከበን ንሕዘን ተሞክራት ይላወጣ በዚ ቤት ጽሕፈት እውን ስልጠናታት ይውሃብ ቀጻል አፕግሬድ ፍልጠቶም ከመሓሹ ብቃቶም ከመሓሹ ጻዕሪ በዚ ቤት ትምህርቲ ይካየድ ስለዚህ ኣብዚ ዋንዚ ኣብ ጽቡቅ ኩነታት ናይ ትምህርቲ ኢና ዘለና ተማሃሮ ኣብ ዝሃብዎ ርእይቶ ንልዑል ተገዳስነትን ተወፋይነትን መምሃራኖም ድሕሪ ምሙጋስ ንመስርሕ መምሃርን ምስትምሃርን ዝሕግዝ ኩሉ ጠለባትን ውሑስ ናይ መጽናዕቲ ቦታን ተዋዲዱ ስለዘሎ ኣብ ዝጽበዮም ሃገራዊ መልቀቂ ፈተና ዕውታት ኮይኖም ናብ ኮሌጃት ንኽጽንበሩ ኣበርቲዖም ይጽዕሩ ከም ዘለዉ ኣረጋጊጾም ኣብዚ ዋርሳይ ቃሎ ዝካየደልና ዘሎ ናይ ትምህርታዊ ንጥፈታት ብጣዕሚ ጽቡቕ እዩ ዘሎ ውጽኢታውኒ ቶም ተቀሪቦምና ዘሎ መምሃራን ማለት ቶም ዝምሩና ዘሎ መምሃራን ብጣዕሚ ጉድሳት ትይዙምና ዘሎ አገልግሎትን አምሃራኑን ብጣዕሚ ብሉጥ ውጽኢታዊ ከም ዝኾንካ ኣነ ተኣማመኒ ማለት እዩ ካብተን ቅድሜና ዝነበራ ዙራት ዝሓሸ ዓይነት ኣገባብ ትምህርቲና ንወሃብ ዘለና ማለት እዩ ብመልክዕ ኣብ ትምህርቲ ዝወሃበና ዘሎ ኮካሪኩላር አክቲቪቲ ኣሎ ካልእ ከዓ ከም ተወሳኺ ከዓ ከም ናይ ምሸታዊ ከዓ ቱቶሪያል ክላስ ኣሎ ማለት እዩ ነቲ ናይ ግሬድ 9 10 and 11th ግሬድ ዝሽፍን ማለት እዩ መምሃራት ዘለና ትምህርቲ ብጣዕሚ ጽቡቕ እዩ ምክንያቱ ቶም መምሃራና ኣዝዮም ግዱሳት እዮም ካልኣይ ድማ ካብቲ ኣብ ዓድና ክንመሃሮ ንኽእል ዝነበርና ዝያዳ ፍሉይነት ኣሎ ምክንያቱ ምስ ብዙሓት ተምሃሮ ንላለ ምስ ብዙሓት ገጸ ባህሪ ንነብር ኣለና እዚ ድማ ኣዝዩ ሓጋዚ ኣብ ዝመጽእ ህይወትና ማለት እዩ ካልእ ድማ እቲ ትምህርታዊ ንጥፈታት ንወስድ ዘለና ብጣዕሚ ጽቡቕ እዩ ዝኾነ ዓይነት ተረፍ ግዜ ይብልናን ኩሉ ኣብ ቦትኡ ዝካየድ ዘሎ ማለት እዩ እዚ ድማ ንምንታይ ሓግዘና ነቲ ዕላማና ብዝግባእ ሸተና ንክንወቅዕ ኣዝዩ ዓብዪ ተራን ኣበርክቶን ኣለዎ ማለት እዩ ኣብ ትምህርትና ኣኺሉ ዝተርፍ መጽሓፍቲ ለና ኣብ ላይብረሪ ማለት እዩ ከምቲ ዝድለ ከዓ ክንጥቀም ንኽእል ኢና ማለት እዩ ኣብ ዝደለናዮ ግዜ ካልኣይ እቲ ድሕግዘና ዝያዳ ድማ ኣብ ናይ ሰዓት 8 ክሳብ ሰዓት 10 ዘሎ ናይ ፀጥታ ግዜ ፀጥታ ጌርካ ንኸተጽንዕ ይሕግዘካ ማለት እዩ ከምኡውን ምስ ደቂ ገዛኻ ኢሚ እንዳበልካ ወይ ከዓ ዲስካስ እንዳገበርካ ንኸተጽንዕውን ትኽእል ኢኻ ማለት እዩ ዳይሬክተር ቤት ትምህርቲ ካልኣይ ደረጃ ዋርሳይ ካሎ መምህር ርእሶም ገብሪ ህይወት ኣብ መወዳእታ ኣብ ብዙሓት ኣብያተ ትምህርቲ ን12 ክፍሊ ክሽፍኑ ተባሂሉ እቲ ን11 ክፍሊ ከምቲ ዝድለ ከይሰረፀ ይሕለፍ ስለ ዘሎ ክእረም ኣብ ኣተሓሕዛ ሓበሬታ ተምሃሮ ዘሎ ሓላፍ ዘላፍ ድማ ዝተማልአን ጽፉፍን ክኸውን ተማሕጺኖም ኣነ መጀመርታ ንኣብያተ ትምህርቲ እየ ለበዋ ከቕርብ ዝደሊ እቲ ቀዳማይ ተምሃሮ ኣብ ብዙሓት ኣብያተ ትምህርቲ ናይ 12 ክፍሊ መታን ክሽፍኖ ተባሂሉ 12 ክፍሊ ኣብ ቤት ትምህርቲ ዋርሳይ ካሎ ማዕት ግዜ እዩ ዘለዎም ክምሃርዎ ይኽእሉ እዮም ኣብ 12 ክፍሊ ክምህሩ ኢሎም ኣብ ኣብያተ ትምህርቲ እንተሪኦ ተጓዩ ይሓሽ እንተኽኢሎም እቲ ናይ 11 ክፍሊ እቲ ናይ ተሻዓይ ናይ 11 ክፍሊ ትሶም ዝመሃርዎም ንዕኡ ጽቡቕ ገይሮም ክመሃርዎ ከም ዘለዎም ብፍላይ 11 ክፍሊ ለኒ 12 ክፍሊ መታን ክሽፍኖ ተባሂሉ ተፍተብ ተባሂሉ ምሽፋን ይግበር ኣሎ ኣብዘን ቤት ትምህርታት እዚ ክገድፎ ኣለዎን 11 ክፍልን ትሕትኡን ዘለዋ ጥራይ ነዞም ተምሃሮ እዚኦም ደገፍተ ዝገብራሎም ዳታ ናይ ተምሃሮ ነንበይኒ ይመጽእ ኣሎ ማለት ሻምናይ ክፍሊ ውጽኢት ኣላቶ ዝተምሃራይ እዚ በዛ ውጽኢት እዚኣ እታ ሰርቲፊኬት ናይ ሻምናይ ክፍልን እታ ትራንስክሪፕት ናይ 12 ክፍልን ሽሞም ኩሉ ነገሮም ዕድመኦም ሓደ ዓይነት ክመጽእ ኣሎ ስለዚ ኣተኪርና ብዚኣ ክሰርሓ ኣለወን ኣብ ንዞባ ድገ ሓረስቶት ብሓፈሻ ልማዕቲ ጀራዲን ድማ ብፍላይ ኣብ ዕለታዊ ንጥፈታቶም ምሩፅ ዘርኢ ድንሽ ክተኣታትው ዝሕግዝ ኣብ ኣገባባት ብዛሕ ምሩፅ ዘርኢ ድንሽን ረብሓታቱን ዘተኮረ ኣስተምህሮ ተዋሂቡ እቲ ብቤት ጽሕፈት ሕርሻትን ዞባ ተወዲቡ ብኪላታት ልምዓት ኣሕምልትን ፍረታትን ኣብ ተክራሬት ዝተዋህበ ኣስተምህሮ ልማዕቲ ጀራዲን ኣብ ከባቢኦም ንዘሎ ጸጋታት ማይን መሬትን ብግቡእ ተጠቒሞም ተፈቲኑ ጽቡቕ ምህርትን ዝተረኽቦም ምሩፅ ዘርኢ ድንሽ ከዘውትሩ ዝዓለመ እዩ ንዞባ ድገ ካብቶም ሰፊሕ ንጥፈታት ልምዓት ጀራዲን ዝካየደሎም ከባቢታት ዞባ ጋሽባርካ ምዃኑ ዝሓበረ ሓላፍቲ ቤት ጽሕፈት ኣቶ ቴድሮስ ገብረ ማርያም ንመስናዊ ሕርሻ ምቹእ መሬትን እኹል ማይን ስለ ዝውንን ኣብቲ ከባቢ ዝግበር ወፍሪ ሞያዊ ደገፍ ከም ዘድልዮ ገሊጹ ኣቶ ቴድሮስ ኣብ መወዳእታ ድሕርቲ ንልማዕቲ ጀራዲን ዝተዋህበ ኣስተምህሮ ንፈተነ ኣብ 10 ሄክታር 200 ኩንታል ኤሌክትራ ዝዓይነቱ ምሩፅ ዘርኢ ድንሽ ንምዝራእ መደብ ከም ዘሎ ጠቂሱ ነቲ መደብ ከተግብሩ ዝተመርጹ ልማዕቲ ጀራዲን ዝተዋህቦም
ሙያዊ ምኽሪ ኣብ ግብሪ ብምውዓል ንምዕዋቱ ኣበርቲዖም ክሰርሑ ኣተሓሳሲቡ ኣብ ማእከል ጥዕና ጾረና ኣገልግሎት ክታበት ብ85 ሚታዊት ከም ዝዓበየ ተገሊጹ ኣብ ንዞባ ጾረና ሓላፊ ኣገልግሎት ጥዕና ነርሲ ዕብዮ ፀሃየን የሪና ብዛሃቦ ሓበሬታት ተመዝጊቡ ዘሎ ገስጋስ ውፅኢት ዝተኻየደ ጎስጓስን ዝተማልአ ቀረብ ፀሓያዊ ፀዓትን ከም ዝኾነ ሓቢሩ ብዘይካዚ ክንክን ቅድሚ ሕርሲ ብ65 ሚታዊት ኣብታ ትካል ናይ ዝሓርሳ ነፍሰ ጸራት ቁፅሪ ድማ ብ40 ሚታዊት ከም ዝወሰኸ ዝሓበረ ነርሲ ዕብዮ ብመንፅር ኣብ ግዜ ወሊድ ዘጋጥም ጥዕናዊ ፀገማትን ተርእዮ ሕማማትን ከም ዝነከየ ኣረዲዩ ነርሲ ዕብዮ ኣብ መወዳእታ መልከፍቲ ሕማም ዓሶ ካብ ዓመት ናብ ዓመት እናገደሎካ ክመፅእ እንተፀንሐ ኣብ ዝሓለፈ 3 ዋርሕ ግን ብብዝሒ ይርአ ስለ ዘሎ ግቡእ ቆላሕታ ክግበረሉ ኣብ ማእከል ጥዕና ጾረና ድማ መፀበይ ነፍሰ ጸራት ክስራሕ ዘኻኺሩ ማእከል ጥዕና ጾረና ኣገልግሎታት ላቦራቶሪ ጥዕናዊ ምኽርን ማዕዳን ክታበት ኣዴታትን ህፃናትን ትዕዝብታዊ ፍወሳ ሕማም ዓባይ ሰዓል ማለት ዶትስ ከምኡን ፋርማስን ካልእን ትህብ ኣብ ንዞባ ጾረና ሓንቲ ማእከል ጥዕናን 5 መደበራት ጥዕናን ኣብ ንጡፍ ኣገልግሎት ይርከባ ዝኸበርኩም ተኸታተልቲ ዝስዕብ ሃገራዊ ዜናታት ቅልውላው ሓውሲ ደሴት ኮርያ እናኸረረ ኣብ ዝመጻሉ ዘሎ እዋን ምክትል ፕሬዚደንት ኣሜሪካ ካማላ ሃሪስ ሎሚ 29 መስከረም ኣብ ደቡብ ኮርያ ዑደት ኣካይዳ ቀንዲ ዕላማ ዑደት ካማላ ሃሪስ ኣብ መንጎ ኣሜሪካን ደቡብ ኮርያን ብዛዕባ ዘሎ ዝምድናታት ብሓፈሻ ወታደራዊ ሽርክነት ድማ ብፍላይ ንምዝራብ ምዃኑ ተገሊጹ ኣሎ ምስ ፕሬዚደንትን ካልኦት ላዕለዎት ሰብ መዝን ደቡብ ኮርያ ተራኺባ ዝዘተየት ካማላ ሃሪስ ንደቡብን ሰሜንን ኮርያ ኣብ ዘዳውብ ካብ ወታደራዊ ህላዋ ነፃ ናብ ዝኾነ ከባቢታት ከም ዝበፅሐሩ ተሓቢሩ ካማላ ሃሪስ ናብቲ ቦታ ምብፃሕ ዘካየደት ናይ ፈለማ ላዕለወይቲ በዓልቲ ስልጣን ምምሕዳር ፕሬዚደንት ጆ ባይደን ምዃና ጸብጻባት ይጠቕሱ ንወታደራዊ መናውራታት ኣሜሪካን ደቡብ ኮርያን እትቃወም ሰሜን ኮርያ ሓደ መዓልቲ ቅድሚ ዑደት ካማላ ሃሪስ ፈተነ ክሩዝ ሚሳይል ከም ዘካየደት ይዝከር ዑደት ካማላ ሃሪስ ንቅልውላው ሓውሲ ደሴት ኮርያ መሊሱ ከኽሮ ከም ዝኽእል ናይ ቀረባ ተዓዘብቲ ከጠንቅቑ ቀንዮም እታ ኣሜሪካዊት በዓልቲ ስልጣን ኣቐዲማ ኣብ ጃፓን ተመሳሳሊ ዑደት ብምግባር ኣብታ ሃገር ንዘሎ ወታደራዊ ማዓስከር ኣሜሪካ ከም ዝበፅሐት ይግለጽ ዑደት ካማላ ሃሪስ ናብ ጃፓንን ደቡብ ኮርያን ነቲ ኣብ መንጎ ኣሜሪካን ቻይናን ተፈጢሩ ዘሎ ምትፍናን ዘጓሃር ከም ዝኾነ እውን ተንተንቲ ፖለቲካ ኤስያ ይሕብሩ تمالي 28 مسكرم وانت اوغندا زخانه هليكوبتر اب مبرقاو ديموكراسيت ريبابليك كونغو وديقا بمحمشاشا بحول 20 كلتن سبات كم زموتو يقال حلو تنك تحادغا نمنصار مرمرا يكايد كم زلو از سراويت اوغندا بيروم اوغندا مس ديموكراسيت ريبابليك كونغو حبيرا አንጻርቲ ADF ዝተባለ ዕጡቕ ሓይሊ ወታደራዊ ስርሒት ተካይድ ከም ዘላ ዝተቆሱ ጸብጻባት እዛ ከም ዝወደቐት ትግለጽ ዘላ ሄሊኮፕተር ኣብ ስርሒት ዋፊራ ዝነበረት ክትኮን ከም ትኽእል ይምቱ ብሩዋንዳ ከም ዝድገፍ ዝግለጽ ዕጡቕ ሓይሊ ADF ቀንዲ ጸጥታዊ ስጋት ኡጋንዳን ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎን ኮይኑ ከም ዘሎ ይጥቀስ ንቻይና ከም ቀንዲ ጸጥታዊ ስጋት እትቆጥር ኣሜሪካ ምስ ደሴታውያን ሃገራት ፓሲፊክ ኩሉ መዳያዊ ዝምድና ንምድንፋዕ ትሰርሓላ እዚ ዝተሓበረ ምምሕዳር ፕሬዚደንት ጆ ባይደን ኣብ ሳልስ እዚ ምስ 14 መራሕትን ወከልትን ናይተን ሃገራት ስምዓት ከም ዝኸተመ ድሕሪ ምቁልሕ እዩ እቲ ስምዓት ኣብ ከተማ ዋሽንግተን ኣብ ዝተኻየደ ናይ ክልተ መዓልታት ዘተ ከም ተበፅሐ እዩ ዝሕበር ዝርዝር ናይቲ ዝተበፅሐ ስምዓት ዛጊት እኳ እንተዘይተነፀረ ኣሜሪካ ኣብቲ ዞባ ዝዓበየ ክፋሉ ኣብ ጸጥታ ዘተኮረ ናይ ልዕሊ 860 ሚልዮን ዶላር ወፍሪ ከም ትገብር ኣፍሊጣ ኣላ እዚ ሓድሽ ወጠን ቻይና ምስ ደሴታት ሰሎሞን ድሕሪ ዘካየደቶ ስምዓት ይስዕብ ስለ ዘሎ ንቻይናን ምክትታልን ምብዳህን ክኸውን ከም ዝኽእል ወታደራውያን ተንተንቲ ይእምቱ እዚ ምዕባለታት እዚ ኣብ ኤስያ ፓሲፊክ ጸጥታውን ወታደራውን ወጥሪ ከም ዝኽእል ምስቲ ከባቢ ቅርበት ዘለዎም ወገናት የጠንቅቑ ሓለዋ ሶራ ኢራን ኣብ ርእሰ ምምሕዳር ኩርዲስታን ናይ ዕራቅ ኣብ ዘሎ ዒላማታቱ መጥቃዕትታት ከም ዝፈጸሙ ኣብ ልዕሊ ዝገለጾም ሽበራውያን መጥቃዕቲ ሚሳይልን ደብዳብ ሰብ ኣልቦ ነፈርትን ከም ዘካየደ ኣፍሊጡ በቲ ናይ ትማሊ 28 መስከረም መጥቃዕቲ ብውሕዱ 13 ሽበራውያን ከም ተቐትሉን ልዕሊ 30 ከም ዝቆሰሉን እዩ ሓለዋ ሶራ ኢራን ገሊጹ ዘሎ እቶም ሽበራውያን ኣብ ርእሰ ምምሕዳር ኩርዲስታን ጥራይ ዘይኮነ ኣብ ከተማታት ሃገሩ ኣብ ልዕሊ ዘሎ ወታደራዊ ዕላማታት እውን ተረጋጋሚ መጥቃዕትታት ከም ዘካይዱ ዝገለጸ ሓለዋ ሶራ ኢራን እቲ ዝወሰዶ ሰጉምቲ መርሰ ግብሪ ምዃኑ ረዲዩ
إيران أب رئيس محدار كردستان ناي عراق كم زلو أب لعلة تقولصات كالات سلية إسرائيل متقعتات كتكايد مصنع حاون يذكر تسقمتي مرسى جبرنايتي إسرائيل أب سوريا أب لعلة زركب علامات إيران التكايد متقعتات مخاني قلت بتي متقعتات تتاو كناتات رئيس محدار كردستان نانكول كولي متكم زلو ناي كربات عزبتي يحبرون عراقيت رئيس محدار كردستان كان ديمت حلال في مسمر نايتي أمريكا أب سوريا كاب سوريا اتزمتون رادو مخانا يفلت غرابتا هاجرات فنزويلان كولومبيان أب مونغو اندحر استفترة دبلوماسياوي زي مكراو نشوعات عمتات تعاطي تصنح دوباتن بوقع خفيتن باز مسارات أب مونغو انزكايد زنبرن نقداو نتفتات درو كم تجمرة سم ذكرتين هاجرات أفليتهم فنزويلان كولومبيان كابن من أب زكايد من قصاصات كخصت نزغت تاو سقات نمكتا زينة حبراو حيل كوغما مخان دما قليتن مخفانا نايتي كاب كرتاشن 15 تعاطي تصنح دوبات أب قسقاس نقداو نتفتاتن وتاو تراكم زهلو يحبر الله فنزويلان كولومبيان كم أكلت زمدنا نمحياش زوسادو سقمتي أقدمان أمباسادراتن كم زمالسا يذكر لحرتنا سلام سممع منغستي كولومبيا أبتي مس عتق جلا ELN زقبر زلو ذات سلام كم أو حاسيت كتكون كم زحاريا يفلت فنزويلان كولومبيان زمدنا ناب نبر نملاس زوسادو سقمتي نتاتا زوادو بأمريكاون أقداس مخانو ناي كربات عزبتي تقصون أب مونغو كلتين غراوتا هاجرات تخصيص تصنح زي مكداو إيدي قدامين حالتات كيالو كم زي ترف كمت تصنحي أمريكا أب سميناوي شنق سوريا نزلو وتادراوي معسكرات تصفحون وقطر أبالات سراويتات عبيان كم زلات قليتون زز تعبرت مع الإسران شمونتن مسكرة مع تصوار زتعانا 35 عبيت مكاين أمريكا ناتي بندادي هبتام زخواني كوابيتات كم زاتوا دحر مكولحيو زي حدش وتادراو من قصاص أمريكا أب سميناوي شنق سوريا تكايدو زمتا ندادي كتصفحون مقانا زملكت كم زخواني ناي كرابات عزبتي تقصون كان دعلاما نايتي بزي فقاد منقست سوريا زكاية زلو وفري وتادراو وفري أمريكا زمتا نداد مخانو أغدي مكعبر صنيحين تشاينا روسيا زركبن حيال هاجرات وتادراو وفري أمريكا أب سوريا كبكع كتصوعا صنيحين اللوا سراويت إسرائيل تمال 28 مسكرم بمعرباو جماجم بزكايدو السفيح وتادراو سرحيتات بوحدو 4 فلسطينيين تقتلهم بتوفر روسيا زركبهم لعلي 4 كم زغسلو زتقصو تصابات وقطر موتات كزايد كم زغلا ميتمالو زي كم زيلن كلها حيلتات تصتا فلسطين ناي مرسى جبر متقعتات يكايدو كم زلو بزدمات تصتا وكنتات معرباو جماجم مديسو كم زغرده ناي كربا تعذب تجريصم سراويت اسرائيل ابز عمت زي عبد معرباو جماجمن وشمت قازان بزكايدو متقعتاتن سرحيتاتن لعلي 250 فلسطينيين كوتر كله حيلتات تصتا فلسطين بزكايدو ناي مرسى جبر سقمت دما لعلي اسرائيلاوين كم زموتو تصطبات يحبرون إسرائيل بلعلي فلسطينيين نبرت وشمت قازان معرباو جماجمن التكايدو تصابوتات اللو معمد كم زايدو يم ناي كربا تعذبتي زتقصون زي خبركم تحتاتلتي زينا نمفتسام أرستاتو هوسبيتال باتعز زمناو مسارحيتات بموجودات زهوا أقولبلوت يصفح الله أبي تمرت وارساي كالو مسرح ممهارن مستمهارن بتصفتي سلاسلكم زلو تحبيرو أبي نوزو بعد دقا أبي مبزح مرت زرد نشزة كراستو مرتو هايبون مغتل بريزيدنت أمريكا عبدو كوريا زكايدو توعدت نقلو لاو حدثي دسيت كوريا زكادد مخانة تقليتون وعننت أوغندا زخونة هيليكوبترا بديمقراطية ريبوبليك كونغو بمودعة 22 سبات مويتم تبايلون أمريكا مس دسيتاوين هاجرات باسفيك كل مدايو زمدنا نمدنفع تسرح كم زلا تقليتون خبركم تحتاتلتي زينا تفتيمو برخليتي